Hey, la déception c'est normal. Tercer vote dans un derby, on est tous déçus, nous sommes les premiers. Voilà. Après, on était un peu énervés, surtout par rapport à l'entame de match, le début de match. On n'est pas rentré dans notre match, on ne s'est pas lâché. Voilà, on a manqué d'expérience, de passe vers l'avant. Ils n'ont pas eu beaucoup d'occasions, mais ils ont été efficaces. Et voilà. Après, ce qu'on doit retenir de bien, c'est les 15 peut-être dernières minutes de la première mi-temps ou la deuxième mi-temps qui a été meilleure. Mais on doit faire beaucoup plus. On doit faire beaucoup plus, surtout dans les échéances qui vont venir. Mais on apprend, il y a beaucoup de jeunes. Voilà, c'est des matchs importants contre des grosses équipes, on apprend aussi. Voilà, l'Algérie, avant d'être invaincue, ils ont été dans une période très difficile. Et donc voilà, il faut apprendre, mais vite apprendre, parce que les échéances, elles viennent très vite. Le Mali, on les a joués à la Coupe d'Afrique 2019. Et on voyait déjà qu'ils ont de très bons joueurs qui jouent au ballon. C'est différent des équipes africaines. Ils ont vraiment une mentalité des joueurs qui jouent dans des grands clubs européens. Donc ça va être une bonne affiche. Maintenant, nous surtout, c'est qu'on doit changer ce début de match et leur rentrer dedans et rien ne calculer, voilà. Essayer de tout faire. Il y aura des jeunes, je pense, qui vont jouer aussi, qu'on va découvrir. Donc c'est bien, c'est encore plus de l'expérience pour les joueurs, donc c'est bien. Déception pour le match de l'Algérie. Le match de l'Algérie, c'est du passé. On a un match mardi soir, Inch'Allah, pour bien terminer ce stage-là, Inch'Allah. شنو حكيتوا مع العبلية مع ستاف بعد الماتش خاطر ما خلناش ليكيب ناسيونال في الميتون الاول. صحيح, on n'a pas fait une bonne première mi-temps, deuxième mi-temps تحسنا. On va essayer de régler les problèmes qu'on a eu le dernier match. Inch'Allah, on fait un bon match contre le Mali, Inch'Allah. عادي في الكورة معناها باش تعدى كوتي في ماتش ولا في ميتون ولا في واحد. يعني نشوف ماهيش نهاية العالم. سيت ماتش اميكال نحضروا به الماتشوات الجايين صعاب، نحضروا به الكاليفيكاسيون تاع الكوب دي موند وجاي خير بقدر ربي. الماتش الجاي ماتش مالي، الناس الكل يستناو في فيكتور. بقدرة ربي ان شاء الله. معناها لازمنا نعملوا رياكسيون ماتش مالي. ان شاء الله نعملوا بريستاسيون باهيه وان شاء الله نربحوا بقدر ربي. صافي بارتي من المهنه نتاعنا نتاع المدرب. فما دي زونترونور كان تعمل 12 مقابله فيهم 9 انتصارات و3 ماتش نول، تعمل كاليفيكاسيون نتاع الكان، تجيب معدل نتاع احسن نقاط في افريقيا. لي كريتيك كي سون لا، احنا مطالبين باش نقبلوا الكريتيك، مطالبين باش الواحد يعمل حتى النقد لروحه. فما حاجات اللي تعملت باهيين، فما حاجات تعملت متوسطين، فما حاجات اللي كنا نجموا نعملوا مخير كاي عمل في المستوى هذا. توجور سوران كالم كونفيون. عندي فريق نحضر فيه للمقابله الجايه. تركيزنا كامل على المقابله الجايه ضد مالي اللي ضد منتخب قوي عنده ديزاركيمون باهيين، لازمنا نكونوا جاهزين ان شاء الله. الخساره ديما توجع، وسورتو احنا في سيري بوزيتيف يعني نتاع 12 مقابله. المنتخب عمل 9 انتصارات و3 ماتش نول، كنا ناملوا باش نعملوا نتيجه ايجابيه. مي مالوريزمون لقينا قدامنا منتخب حاضر كما يلزم على المستويات الكل، منتخب قوي هو بيدو في احسن فتراته. وزيد احنا سهلنا لهم شويه المأموريه في 30 دقيقه الاولانيه اللي ما دخلناش كما يلزم. ما كناش قويين في لي دويل ايريان، ما كناش قويين وكومباكت. استغلوا زوز كرات ثابته وخلقوا زاد بعض الوضعيات اللي كانت صعيبه. عموما الشوط الاولاني كان بعيد على اللي لازم يكون. بون هوروزمون في الشوط الثاني فما صارت لي زاجستمون نيسيسير تعملوا، الاصلاحات صارت. اولادنا الشوط الثاني عملوا شوط محترم اون تاع ليماج نتاعنا. كنا قراب مام حتى باش نجموا نرجعوا على المستوى 2-1. ما صارش. صافي بارتي من الباركور نتاع اي كيب اللي تجي هزيمه اللي ان شاء الله نستغلوها كما يلزم، خاطر خرجنا برشا دروس اللي باش تكون نافعه للمستقبل. ولوش مجعولين المقابلات الوديه؟ المقابلات الوديه باش تجرب ملاعبيه، باش تعطي ان طون دو جو للناس اللي دخلت اول مره، باش نجربوا دوتخ ديسبوزيتيف. الوضعيه نتاعنا كانت تنجم تكون خير من هكاك، مي صافي بارتي من الباركور نتاع اي منتخب اللي باش تجي دي ديفيت. ما نحبوش الخسائر، نكرهوها برشا الخساره.